dabcan oo wanaagsan daawadayaal ku soo dhawaada barnaamijkeena xidigaha oo markaas qaybtan marti noogu yahay fanaanka weyn ee Soomaaliyeed Shimaali Axmed Shimaali dhanka kabankana waxa ay noo jooga Al-Ustaad Suudaani ku soo dhawaada mar kale iyo barnaamijka xidigaha waagaag daawadayaal barnaamijkeena xidigaha qaybihiisa hore ayaan gudagelinaa iyo su'aalaha barnaamijka oo aan markaan weydiin doono fanaankeena Shimaali Axmed Shimaali oo barnaamijka marti noogu ah Suudaan isagana kama baran barnaamijka qayb uu ka yahay oo barnaamijka noo qorshinaya kabankiisana wata. Way alfina Shimaali soo dhow mar kale oo ku faraxsanahay barnaamijka xidigaha ee Suudaan bile inaan nagala soo qayb gasho soo dhow waa kulanaha. Suudaan bile inaan imaado waa ku faraxsanahay maadaama wax kasta waxaan loo qaadan karin. Oday ahaan haddii ay soo xasuusteen, oday ahaantii aan ku imid anna. Marka ma fahamtay, odayna wax ma ku dheelo wax loo hagaajiyo. Aad iyo aad. Waa sababta barnaamijka ugu dooran inaan qayb uga noqoto. Thank you. Way soo dhow mar kale waxaan rabnaa waayo iyo xilli hore inaan ku celinno caawa. Fanka goorma ku soo biirka? Aniga fanka haddaan ku soo biiray waa kacay adiga, haddiin kuu sheega daada. Waa garta. Adi iyo hooyada iyo aabbaa miska siinay horta markaan fanka ku soo biiray. Fanka waxaan ku jiraa 42 sano. Waxaan ku soo biiray 1979. ayaan fadmo jacaylkani waafid baxaayo ku fidayaa feraha waanago firaashiiyo farxadaan wadaagno faysal iyo xambaartood faraxdaad haysaa ayaan qaaday heeskii ugu horreeyey waxaa iska lahaa cabdalla nuuruddiin axmed miisigana codka waxaa ii sameeyey shiiraan shidaad muraad labadooda waa naga hooseeyaan anakana waa daba soconnaa adiyaad ilaahay u naxariisto waa gartay xilligaas oo fanka aad ku soo biiraysay iyo fanka siduu ahaa haddaad nooga waranto iyo xilliyo ay kugu adkayd inaad ku soo biirtid markaas oo aad xiiseynaysa ma jirto horta dhallinyarada maanta waxaan leeyahay ilaahay u mahadiya annaga inala soo tuman garan tiyaatarka markaan u dhowaanaba guulwadaana uleyn jiray mafahamtay ayadoo nala uleynayo yacni wax muu arkayna ushaas mar uun tiyaatarkaas ma fuushaa ayaa nagu qufulneed qofna wixii niyaysto waxa weeye laazim inuu helo waaye insha allah marka adiga waa soo marnay wixii la soo mari karo dhallinyaradan maanta oo lacagtooda la baxayaan oo organista soo wacanayaan loo tumaayo waa nagana sii badan yihiin waa naga music fiican yihiin marka janiska boqorka bixiyo anna waxaan leeyahay janiskiina ka faa'iidaysta annaga waa soo wadnay waa idin soo gaarsiinay idinkana meeshii ka sii wada ayaan leeyahay waa sidaas waxaa jirta hees oo ka mid ah heesaha adi aa qaado oo weliba kuwa ugu caansan ka mid ah isha yara heesa la yiraahdo bal heestaas siday ku timaado wax yar haddaa nooga taariif isha yaray markaan samaynaynay horta aniga kanada ma tegin yurub oo dhan ma tegin ani carabaan tegin carab meel aan soo dhaafi malaha aniga waxaan ku noolaa Saudi Arabia qof ayay qisada ku soo dhacday oo la soo tarxiilay Canada laga soo tarxiilay saddex number loo taabtay naagiina qatar tiin saddex number leh taabanay mugo hadda marka saddex number loo soo taabtay waa noo yimid marka sheekadii oo noogu sheekeeyay lacag fiicanna waa la siiyey fanaan ma rabtaa inuu ku heeso jeebka u buuxay korontada guriga ilmaha ayuu ka fikirin ma fahamtay hadduu ilmi koronta ka fikirayo wax isku qaadaya ma laha marka ninkaasi waa nagu naajiyey jeebkuu noo qurxiyey fadhiguu noo qurxiyey cuntaduu noo qurxiyey anakana waa qurxinay saasay ku soo baxday horta way wax yaroo ka mid ereyada hadana u qaaday eedo bila muusike californiyan ka tegay canada markaan u socday kuryeeriyaanoo kor fuulo keligay meel fadhiya kaltuumaa waxay tiri abow adikumaadaheed kanada markaan tegay kul yeeriga aan ka degay kordheeraa waxaan ka arkay gabar ku sanoo madow indhaha soo kuulatay adii kale waxaan lahaa ragow afadaan dirsaday adduunkaygii u horay awlaadayda hooyadood markii aan agteeda imi amuur gaaray la timi adii kale waxaan lahaa albaabka markaan tumay ilmii igu soo ordeen umaydiin meeday iri indhaha aan horay u dhigay ayaa gaali afbaxay adii kale waxaan lahaa
وحن إري إيسيري نوا محي أيغا كاني وحي تري هوي أضو إنان كوا بوي فرين ها إيغين إري الدداف انت كلا ضع دمستريسي إنه عادي معها واي وحاربنا هي سهابي هي سكمي دقو أنو قادي ستو برامشي خيب كأمركان إنا نوسو قبط هرتا إن وحن ربا عاو إنان تيفي كان غرحو ذا إيقاياها له ii adigu qiimaha leh stadkayga agteeda fadhiya heeski bariyahan heesta qof kale iska qaad qaada waa gartay laakin original waa gartay adiga mahma kan heeski shimali hada qaadid meel kasta ka qaad heesti shimali uu qaado ya aku talo waa gartay fahamtay marka waxa way heestaas waxa way aan hobey hobaliyo waa gartay يرتن يرتقالي ذاي هولا قريشتو ذيي قردها الدنيا ذا أذاوق قرن سني قدرين وادمودن تهو أذيقا هولا أقو قيمة بدن هبيو باليو هبيو باليو إذا رمسترن أيان تدوينها إنان أقاضة أيان دون أيا أون تي في جيني ولي مالك مقادن إن أديكوا عزومه. أديا هيس كسيس أروس أبو قادم يهت حلي أقادي سجور مني. كل يعني وحن قاضي عبد القاسم سلاط حسن مركي عن دورنيني. جبوتي أدي كلا وحن لها إيه أيضا شوقي عن قاضي كجرتا ناو أتقولي كرتا. أديا حقت كيليسا. مركا هيس كهيس يرماه لواتي سد حسن وجرا. أديا. ها. وعي هاي هذا نقولي بقى. أروسي ذي مال والبالغ قاضي مال والبالغ قاضي أنا وقاضي فنانين كلنا وقاضان ها أنا يقولي جاي فنان وحمو أديدين لكن فنانين تهدد جرا وحمو الشيء جايا ور مال عن قضي جوجين وحمو كه حقاقو أنا جو حب ميدن ديدني نو إما هذا شمالي أستاذ هيس كسان رباعي أنا يشرف إيتاي كود ديدي مايو لكن هذا حب إيشي إن هيس كيس كقاضي ولا في عيني waa laga fiican yahay marka dhalinyarada oo hadda naga dambeysa waxaan u sheegayaa war oday wax muxumeeyo waxna ma diido na sharfa wax kale baasna si midin dhoyno mafahamt na qiimeeya oo noo imaada annagana saad noo qiimeysan qiimihiina qiimo aan ku darno warkayga intaas waa sidaas waya heeskaas waxaan leenahay markaan daawadayaasha nala daawado oo inoo heesi doono shimaal Thank you.
intaasan ugu soo laabano heeska barnaamijka dib waxaan ugu soo laabaneynaa qaybaha kale ee barnaamijka xidigaha oo runtii caawa xiisa gaar ah xambaarsan sudaan dhankaaga naga caajisin kabanka waa u tumi doontaa shimaali waaye waaye waa geli doontaa kulay isku waqti aheyd inaa u maleynaa adaaxsudaani anaa ka weyn laakiin waa isku xigma waayahay markaa waxaa rabnaa in su-aala dadka shacabka ay kusoo weydiiyeen su-aalaha ani bis kuma eki haddii shimaal iyo barnaamijka marti ku eela dhahay dadka shacabkaana su-aalihi kusoo weydiiyeen marka su-aalihii dadka shacabka ay kusoo weydiiyeena markaan kuu dhiibaynaa markaa daawatid bal jawaabahaada ka bixinta diyaar aya waxaa halka su-aal ka weydiinaya shimaal axmed shimaali su-aashoosoo ah fanaaniinta hablaha uu keeni jiray inu la qaaday heesaha yay ahaayeen fankana goorta kusoo biray ayaan doonayna weydiiyo waxaan weydiinayaa su-aasha ah fankii hore qaabka lagu soo geli jiray fanka ayaan weydiinayaa iyo fanka imka jira waxa u dhexeeya faraqa intaasaan uga baanayna weydiiya su-aasha halkan waxaan su-aal ku weydiinayaa shimaali su-aashaasoo ah asiga waxaa waaye fanaan caan ah oo anaga aad taageerno su-aashaa weydiinayo wax kale ma ahan maxaa ku kalifay ganacsigan oo dhartolida inuu bilaabay micnaha fikraddaas goormay ku dhalatay maxaan ku kalifay inuu dalkiis ku soo laabto oo ganacsigaas uu bilaabo maadaama anaga heeso ugu baranay shimaal axmed shimaal ayaan rabaa su-aal inaan weydiiyo heesihiisa waan taageeri jirnay asiga waan taageeri jirnay heesihiisna aadaan u jeclayn maxay tahay sababta fanka ugu baxay iyo sababta ku kaliftay inuu fanka ka baxo intaasaan rabaa inaan weydiiyo shimaal ayaan rabaa inaan laba su-aalaad weydiiyo su-aasha koowaadna waxay tahay fanka markuu kusoo fanka xilliga ku soo biiray iyo heesihiisa ugu horreysay goortuu qaaday su-aasha labaadna waxay tahay fanka hore iyo fanka hadda maxaa farqiga u dhexeeyo maadaama hadda isbeddel weyn uu jiro farqiga u dhexeeyaan rabaa inaan weydiiyo dhowr qof ayaa aabo su-aal isoo weydiiyey yacnii waxaana diyaar u ahay inaan su-aalahooda ka jawaabo aniga magaca aan wato magaca aan wato dowladda ma isiinin madaxweyne ma isiinin ayo madaxweyne waddankaa soo mara magaca ani aan wato ma isiinin dowladna ima siin shacabka ayaa i siiyey marka shacabka mar kasta abaalkoodii ma koobi karno anigii iyo kayrkayga
كوا جوا وين يكوا أنا جا عن كوينا هاي شعبك ما هاد علنتا أي نقول ليهن مركز تا فوق الرأس واي ما فهمتي and ويلش هو حكم دها ويل وحويري قرمو فنك قصة بيري شمالي هروا كوجش هاي أنا جا تدبات السجال كي أيام فنك قصة بيري هسكيجو وجهرين وحوها وأنا جو فراشيو فرحان وذاقنو فيصل يا حمبرتود فرح داد هيسا اوكي وحكى لو اتري فنكي هوري اي كان محا فرقي او دحيا فورت فن فن از فن يعني ويسترن هلغتمو اما قاعي هلغتمو فنان وفنان يعني دد كنا وحي دهان ما ماذا مركان سو قاتو رق ورقي هوري هذا النوع انتو يري ومجيدة يعني انا فنانين تعصب عن يعني وحا سامين عن كسامين يا موجيدي انا مدهن اوغي شنادر لهي مفهمتي مرك ما ماضي ان لو شيغ وفي عنتاي ور انغا فنكي هوري اي فن كان هورتا فن از فنان كو دهي لكن دلنيرده وحان او شيغيا جان ساد هاي ستين قار اد وفي عن ايا كجرو عوددكا او انغا نغا في عن انغا نغا قرح بدن يعني واجن أنا يرد هذا أنا جابوا حنا الديجري جلخ سنة ما أنت وحنا الدويا جلخ سنة مركز الدنيا لوي فهمتي مركز فنانين تو حنا لي هاي قلبي كم الدلاية أب الصومالية أنا هاي فنانين تو هرنا وافي عناين كونا وافي عينهين هل كينا كسي وضع نينا وحويري شمالي فنك قرمو كفريستي أنا ولي إنا مدي إمد فنك وكفريستي مدهين أرت صاحب أنا فهم كفريستين أذي سومالي هذا أهي هدين كفريست حتى مركي أنا كبروبلم ويقبصدو السودان ينصو أنا كالي السودان لبلان هس يتون بروبلم كي مش ين كنا فار مفهمتي هدا ندت ككهر حتى أنا قلت أنا اسم الدالنا أي مركا صاحب أنا فن كم بحين ما أنا كبحي دونه فنك وح أصحاب ملها أنا جو حواي يعني أمد يعني دين تبو حلو فهمي سيقال هذا أنا وحو إلهي إفري هدان فرطوناي وحو إلهي إقر ريبي هدان كر ريبناي أون سوما يسلا ضايا فن كان محا محا كج فرط كجرت محاوة محاك سو أوري ها فنان انت انت بدهم كهي سايا حتى لن يرضي يمحيدا شقضا شقضا عند إله إيسالو شقضا انت الله أسالو مرقا أظنت حدي شقضا انت الله إيسالو ليس محاو سوكشن واجب اذرا وسوكشي اذرا وسوكشي واجبت مركا سؤالها ددوينها انت سان كفهمي قبديدي وانا اجوابي ان شاء الله خير اي نوغو دمان دونتا واي هي ان سؤال كلا دان كويدي خلغي او ددكا اسكو جيلك اهدين يا او جعلت مركي ديره قلنيرده رغا ايو قبدها او قله ددكا اسلو سوبخدين ام اسكو وقتي اهدين دتك الصبح احنا مجعلين دتك ايغو هريان جعلا انيغا وحكم دي حسن عادل سمطر ان وحكم دي الله يرحم قدر الظاهر عقه ان هبه نورا مكوبي كره يعني فلانيت دا مغعاوي شمال دا مغعاوي على دها يعني كو كلا ان مغعاوي ونعباي ماها فهمت لكن قف بد ديفوسو لي صح انيغا هاد دد با تاغير اي اه اني دد تاغيرا ان دتك ان تاغير جريان كو شيغي waxa ugu horeeya xasan aadan sabater ha danka gabdhaha markii la yiraahdo danka gabdhaha waxa la maana dad la qaaday aniga waxaan la qaaday horta khadiji hiiraan waan la heesay nimca yasiin arale waan la heesay khadiji fooday noorna waan la heesay saddexdaas gabdho ayaan la heesay khadiji fooday waxaan isla qaadnay dhiqma dil gasaay dimbil ma dun mari arhadi asku dhaween dib waya dhamma dor samay sid male sariig lahay ku jirtay adiga soo qaado dhameystir anigana waa ku bilaabay nimca yasiin caraale fanaanada ugu horeyso aan la heesay ahayd وحتى هاي بلدلتيو عد عيد صبحايسو بلكتيه لاعو بدانتا ذويان تنشعي الكبيرتي
بدحضي وحنهاي مدكتي صباه ذو إلا نوي سبويان حدي مدي بكوتي عبر بريني وحدكو هكا بغندن كيغو عبر بريني وحدكو هكا بغندن كيغو بوريغا لا عول السيدي هباي لهن هباي لهن كالقع الكي ما شاء الله وهكاك وحواك دعواي هاي برامج كانت بوصول لابنينا رنتي هي سهاجة لما كلا جار أنت عدد لقاضي أنت عدد جوني وقاضي بهدي اللي يراهدو نواي هندم بهي سعس واسو سارت مجران نسو وحالة دا ويس قابي هرتا فنكا مرح دا فنان تاي جعلنا ولا قاضا وعي قلنا ولا قاضا أدي فنان كهدول لبضاس لهين أنا وحندي كرا فنان بو حماه جعل ناقل أمانة ناقل أمانة ولا في عينه أيه. ودنك أو نرتي حقه كولية يعني حقي سي ناقت أجعشها إن حقي سي مركا أنا جا وحن سمي بريها عندم بي هل هي سوى عيقلنا هل كاس وحا كم ده مدني مدي سومالي ولو نقضي هنقاتي وناك ببلو نادي أن كنا حنين عاوذة ما سنقصنا نقول ككوريا نيا داوديسها نسيب كدول كينو الله ليها ها نعسمو يين الرقي نبت كما تغي قران نمو ننكي نعبيان لو نقلان ماذي هاي كتالا هس او دادك اي جعلي هين واي مركا وحن كوشي غايا لابدل إن عبا إنا اسكوادنو وحن كلو كوشي غايا أنا قال لك تاني وحي أصعتها قد وحنقول يا لو عرو ما فهمتي يعني السدي لين أهانا هدي ده ولا في عيني يعني حدا وحن بريان دم بقبضنا هاي قصيدوين كا نبي أمان كا نبي أمان كنا فنان كست مقاله نك إلهي تانس أسيا أم أقرة أي قاله ما يقف فنانة تقانا ما أنت عانه كل نبي أمام يقاله نصيب كان نسي يعني الحمد لله يعني أنا جانا نصيب كأسية فنانين تكلم نصيب كأنا إلهي أسية أي جانا هالسيو أوكي وحا كم ده أنا جوا حنكون ولا سعودي عربي يلا باتن إيشان صنو أنا علم قبنا أنت كبحي أنا تدوع نقوته أيام كي من سعودي من فضل ربي هو ما فهمتي أوكي مكة هي مدينة وحي إيه هنجرتي أويك إن مرنا مكة جوجو مرنا مدينة جوجو كانس إلهي وإسي هواي هل كي صلاة أو مكة أكد كتد وحو كفل لبدن ياهي بقول كون صلاة أو حمر لو دكودي عمري جاي مدكناي أنا بقول كون صلاة مركا أنيقا ماقا بلود أيان جماقا جمعوضا قصود دكودي مكة تاسنا من فضل ربي إله وذا مهد إيو شكر إسكاله أنت جانسك عن وهلين يا ربي سيدي ذو كرسي جانسك مركا وحواي ولا لي هذا من فضل مركا يعني وحن أبتيان قلنا هاي نبي أمانك عاوة نبي أمان عصب أون أنيقو أركتي عن دات سينين أيان لجع لاذي إنان إذا عدينا أما تي في جيني عن سيو هوري وحن أقاذي أولو نبيو أن سلام أولو نبي جيني يلا أولو نبيو أن سلام أولو نبي جيني أن سلام قاسم أبيه سان سلام بركة لما دلين وحنا ما دلين وحلو دجانا لما علي لما دلين وحنا ما دلين وحلو دجانا لما علي ومحمد إيه به ونوح إيه به وإبراهيم إيه به موسى إيه به
إيبه ومخلوق إيبه نبي يا سلام أولو نبي يا سلام أي قاسم به سلام حدنا وحن وضاء أون استوديو على جعلادي أن محمد نبي مقع السمو نور مدينة يو اهل مكون ما ننت ان لك لا مغنين قيامها نوم عين مصطفى رسولك لقى ما يريح كما شاء بمذن على الشدي سمك هاي مديننا أهاجروا مقام كيس نقطو أيضا لما يسترين تدويناه أو عيارينا إن شاء الله إن شاء الله واي هاي ديب أقول لها من دون ناقصي دوين كوانا نوقاضي دون طبعا سؤالها كله إيه برنامج كأيام ربنا مركن إنا خصيص عنه شمال دنكو عرنته وكله سيدا إسكوتيين مسكلي وحال هاي دتك نيني هي سانو كله كوك مس لحن كأي عرنته وكله أحوال كسم يجبته أنا قال لحم هذا قارن سميستي عرنتنا يعني أرتقفك إنه إسكو درس هذا معها يعني كم إنه تمو إنه هيسو إنه واحد عريه ولا قف يعني، مركي صدق هذا عشان كده صدق قفا إرزاق ديس جوينه يعني، مركي إرزاق دي إنن جوين مرة وإله لا إرزاق دي جوين كره، فهمتي؟ وأو ذا كمان إنن تمو، واحد سوداني كم دارني، فهمتي؟ وابرتي أنا وابرن كره لباتن كمان الدكان كي قتاله، فهمت؟ هذانا عليسا يقفوله وح مركي أم فيري يعني هبرني شمالي. أنا سوداني عملنا صوتنا ملا لقى عزومي لابد بقرا لي شيء سوداني أن كنت سكسينا مرك كنت سوداني أن قوي مرة عرنتنا عرنتنا يعني وحيد لم هدي أسكو درس ذا مؤلف كي صاحب كي جاء هاي محيونا وحيد لم بعني كل جاي وفايدة يقو فايا ما مرك أنا تاس درت أيام وحنا عرني وحنا أتمن تاس درت هذا في عرنتي إيو وحد موجبة واي هاي مدوين دي حدث محيكو وقايين عادي بوحير فضي هي سهل قوه وقايين ملك الأوري حرقان تولستا مدرك تولستا أوكي سؤال وحاجر سؤال وحاجر تلقي استياشة يسوي دي أبيا قفتا أوي يعني شمالي محاكو كلفي إنو حرقان لنقضه ورالكي هدي حرقان لنقضه هدي ما كنتو وصل لهاي ناي بلد كان حمر وعواي تلابا قادة بيئل كأوي رأفر كونس ربا مرك ما أنت لأن وحسي ولا لي وحسي سودان وحسي سليمان وحسي هدي عن نقطة مرك جيت كم مركز صوص عطيد ولا قال لي حنا كيا صوص عضو كيا كاسا كألا ما كان هرت لا يمنع قصه بامتي مرك وحوي ولا لو مرك الدولة دي إذا عن شقة كواي أنا جو شمالي أحمد شمالي لين فن أن كجرين فنان إهنا مركو مشهر قاتي مركو ولا لي دولة دي شقة إيدي دي لا تكمل توكسنا وامي يتبدل أسمي أنا إذا الشقة مركان يرانا أبي الله الله يرحم ماذا حليك كوم جري أنا فنان إيه سافي مكاس براي وكسوغاي لا سور قيام أنا لا ماذا حليك كوم جري حرقان كتقوريا دقان وحن ليه جري إله والدقان مكا قاضو أبي خبر جري أبي خبر جري لكن هذا محن أقاضي أبي إنه وحي ترى من كرجة وحوك في عن يلا لو مهرضات مت مكرفون قد سلم هذه وحتلو مرة هذه ما يا هذا وحتلو قيان الميجان كورسنو يا أنا إسكو كورنو يا صاحب ذين كورنو يا مركا يركا أو يسوي دي خلاص أنا كاجد جواب صاحب دولة دي أنا شقة كواي مركا أنت قديك توكسن لها هرقان كي جاي دامو ها وأي مركب حادي ناقص جدا أنه هي في برامج كذا إنه خيبكم إذا أنا قاعدة
أنا بجعل بو إن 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 صدقيستو أو أنت اللهم صل من صلى علي صلاة واحد صلى الله عليه بها عشرة. هرتو عن كل شيء يا يعني سعودي وح كلام كسوف فائدين. دتك سعودي جنالا ليجري. أنا جنالي وعاز نقضي سعودي علمه. مالك هذا دربي هكجرا أما دتها كجرا ليجري. أنا مالك هذا دربي مكجرا. دلس كجرا. سعودي وح كسوف تعبي دت. إلهي وح كبر يا سالحين إنه يقدر كويغا كو اسلام كواغا كو سوداني كو هدا او ماشنا لجوغو كل المان انو صالح الهي كدغو وحقاق ان شمالي مركا وحال لهي ابالكاس طبعا ايو انت ونانك اسو سميست الهي كو اقبلو مركا وحا ادينا قصيده وان لين هاي داود ياشنا لا داود وهو ان كيل دونتا محمد نبي مقعسمو نور مدينه ايو اهل مكو مالنت ان لك لا مغنين قيامها نور معين مالنت ان لك لا مغنين قيامها نور معين مصطفى رسولك لقد يحميه لولك ميشا وغمذن للاشدي سمك هاي مدينة هاجر مقام كيس نقطو مدينة مقام كيس نقطو حرادي الليل لكينا حبال سن حياتك أمي إلى حكمة ديس حرادي الليل لكينا حبال سن حياتك أمي الكو إن صار إداد حفدان حبيب نبي جان حدي سن الله حبيب نبي جينا حدي سن الله حرمية وناك حمان تنعو حرمية وناك حمان تنعو إلى حمد جيسا حسكينك وهاي إلى حمد جيسا حسكينك وهاي حرمية وناك حمان تنعو حرمية إلى حمد جيس حسكينك وهاي إلى حمد جيس حسكينك وهاي إبليس كل حيرة لدينا أحيبا كحاسن لغضور حرايا هنت إبليس كل حيرة لدينا أحيبا كحاسن لغضور مال انت حكمك حساب تتماغو حكيم هن غيرو نارك حجابا ما
maalinta xukunka xisaabta timaado xakiim ha naga yelo naarka xijaaban إلى حمدي سحسكينا كهايا حرمية وناك حمان تنعو حرمية وناك حمان تنعو إلى حمدي سحسكينا كهايا إلى حمدي سحسكينا كهايا قيب هذا مدي برامج كحد جها دبعا قيب نمرتدي نوبي هاي ألف ناشمال يعني بس كنا في السوق يعني قدر وسوق بقبي سنتنا لكن سؤالك هو بنفوي بنتنا فنك سو مع لدا هذا هلق عمر يكورا ما دام دكتور عكمة هاي هذا أنا على سرعتي ضد بعدنا سو بحين فنك يستدلي موسيقى عسكري وصوب حياة حلوة عن جري جري نراب وكم جي هرت الراب لك أقول رأي قاضينا أهم وقته. أنا كا كان ملك يبرو ودو كرتواري أكتر ذاك اسمه إنتان لجارين. مركان قادة عيالك الراب كنت يجرين. يعني الصومالي قيمان ملها. قف يو قيمية حتى ما أنت ملها. مركان قيمان تاس إذا عذيهنا الله يدين تصو. يعني عبد القاسم سراد حسن مركي أنا كا كان عبد القاسم إشكوف عيينه. رابك أغهري إنك قاضي أنا جوا أنا أسقاف هالنيني عدنتني وأقوها يا أوكي دانتا كوسو هرتي إنك أغهري دانتا قاضي أنا جوا دانتا ذولي متى يهرو كي كود عدي دانتا ذول كمات كقادان سديتني سديت يعني قاضي على دانتي إيه عشان دانتي إنت جري مركز محله هو قيمين وعي محله هو قيم وعي يعني وحيلها أن ليا بنها فأدونك هالشي مركز سميسد قميص يا لوسيا انا مركب هل شيء سميس وابل وحا قراب لبدا هدا انت فيرسنويسي انت ادي وريسنويس ان كل هاد لوي واخ بير ما كجير وركان لكن حاجه سيدتني سيدتي انت ما جرتي دقيقه ما جرتي ميا لكن مركب انا واخ كلام كربو قفك وحو يهاي هلا سيو ميا انت مره اوغين اني مدنانت مدنانت يا الله مدنانت هلا سيو انت عن هرو وغيني هذا مقال كان دعوت انت عن اوغين وحان وشيغ يا راب اوغوري شمال احمد شمال يا قاضي دانت اوغوري سنة سديتن سديتن قاضي انا قاضي مركا انا باس الصومالي اول باس ما كسوغينين مدنانت لنا سيا ها ها باهدنا الله نقبحيا هدد كينا دي باس قبان وادرقي لهن ها سيدا خليج كو كلا دان اهان لهن ما يحدد ويحي كدن بي سكور كاس ادو كويا لا انت هرو اوغين هدد اوغانا يعني دد كدن بو اجيل كدن با مؤوغ فنجي هرأي وحيا او بدنا كفر صونا جيرا بس وحا مركا ادو ويحي كدن بي سيدا كو اوغين اوغدن بين محاسلة داي فنكا وكتعبت
أموال كجارتيرة ما دام مدوءك جفت. محمد سليمان إيه مقول أيوة باهنا إدنتين هرت. محمد سليمان إيه مقول فنق وحيك كيني وين شمالي مككيناي. ما فهمتي. باهي داسنا معها باهي شعبي وين. شعب كين يعني في رأي هذا قد لقي يابا يوريسني سنة جعشاي. جعل يعني كان كلاه وقادني. جعل فنيد إنه يجعشاي. لكن وحبم يقبل كرتيدو. أبا يهوي ذا ينكا إنك بدينا لقي يابا. لكن واحد كستمر كأرث شمالي أحمد شمالي ويسود لوينه ويقيمينه لكن هو ماله هذي واحد جديد قداش هذا ترى له صعده ترى لازم مركا كسب بدي سند شمالي أحمد سند شدو مركا ده كأني تاسع كبدين لايهين تاسع إنه كبدي أنا إلى أوبرني ربنا وادوه إن شاء الله إن شاء الله إن شاء الله ويا هذا وما سند شمالي وفرح سنة برامج كأنا نقلق قيب قشو واللي بوقت جا يوا يعرفني ماذا هذا أي واحد بدن وطبعا أن برامجك أنت أهور ألو أبينا نوسو كليسو كاغم هدفلنينا أذيقا مدن أذيقا مدن أن أنيقا وحان فنان لحد حاضان أهي فنان أمدك الرحيان أهي فنان جريعي جرير فنان كوضان أهي ما فهمتي يعني ولي شمالي أحمد شمالي يعني نكفاني أما ننسكويني سيئي هورت تاريخ ذي ميوقرنا شيخ إي شريف إي شيدان كي إي إمادة أهلا وسهلا وجيسان كقابلة سومالنا هلا سيك كوبانتاي مركا أنيقا تي في جينا أذن وقفر حسنا هاي حسوست أنا صو حسوستين تلفشينا ذا كلانو حان وشيقا يا أذن شمالي هدي لصو حسوستو أصنا وحبو حسوسنا يا تاس أغادا ويا سوداني قم قد برامك يا سلسو قارنا خلي الله محق دريا سؤال مويدين ليتي ما شمي مار سؤال مويدين هاي ورنتيس أضيق ورنتيس وحواي وقبيرك وحال ربعين الأوجاد وحوي يعني واحد بدنا لقى فائدة أننا جنا سو ما لدنا قفك وحي خان وابس كفوينا بس ما قفك يا وحوا قفك وحي خان مرة منه كان عبد عبد ما أعرف أنا خميلا مرة دقة ورنتيس دقة رقان كيسين وتشاء وفي عام واجد مرة ويا شقنس إلهي وبركة يا الله آمين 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 ويا سوداني أدو ما سنتعطينا برامج طيبينك وعقاك دا وضيال وحنسوف قارني قبا قبا دا برامج كينا حدقها ومرتين وقوها فنان كويني صوماليا تيمالي أحمد تيمالي هي سنة نو قاضي وعنفل يو هي سوء دبعا إن بدنا عمقشين لكن سوو لي يهدب أوقاتين وتهدي لباري يوتيوب تجرينا كبوتين سيدو كالي وحا مرت إستغن قيبك أها برامجك سوداني أو أها كبنيستيهن برامجكنا قيبتك أها عاني بفلسن جوعيسنا أيضا لسعودتين يسي برامجك كيس حيين تانتبوه في المدونه وحا إذن لنا سيدا فيو نبدل